کیا اے مئے دنیا گول ایں؟ ما شما انچو اشکتا اے مئے بلائیں دنیا گول ایں۔ اگاں گول ایں، گڑا ما شما چیا نہ کپگا انے؟ مثال گپا، تو بہ سمجھ اے دنیا ایں، اے دنیا ایں ما شما نشتگ انے۔ اگاں یکے ادا نشتا، مثال گپا ما انو ادا نشتگوں، گڑا اے دنیا وھدیکہ گول ترگا ایں، گڑا جھلا بروتیں، گڑا ما ادا کپیں۔ ما انو ادا نشتگوں، ادا اگاں یک چیزے انو بہ بی، اے ڈائریکٹ کپیتی۔ گڑا ہمے پیما ما شما چیا نہ کپگا انے؟ باز مردم گوشی اے دنیا ایکے وڑا گولے، لیکن باز مردم گوشی اے دنیا اے وڑیں بالے وڑا گولے۔ حقیقت اے دنیا چونے؟ ما شما ہمے وڑیں سوالانی جوابا زانن نے ہمے ویڈیو۔ تو ویڈیو اسٹارٹ کنگا ساری مئے چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بجنے۔ منی نام ایم آر جے نصیر۔ Let's start. Stephen Hawking یک بلائیں سائنٹسٹ بوتا۔ ایشی یک مشہوری بکے ہستی، آ بریف ہسٹری آف ٹائم۔ اے بک ءِ اولی chapter, Our Picture of the Universe، یعنی مئے کائنات ءِ عکس، کائنات کی تصویر۔ اے چیپٹر ءَ یک اسٹوری مانے۔ اسٹوری چو اے وڑا ایں، یک سائنٹسٹ پبلک ءِ توکا اسٹرونومی ءِ سرا لیکچر دیگا بی، یعنی علم فلکیات ءِ سرا وانینگا بی، بیان کنگا کہ مئے زمین روچ ءِ گردا چون چکر وا اور روچ چون کہکشان یعنی گلیکسی ءِ گردا گردش کنت۔ لیکچر دیگ ءِ دوران یک پیری، یک پٹکی بلوکی ہال ءِ پشت ءِ سائیڈ ءَ نشتہ بی۔ سائنٹسٹ ءِ اے گپانی گوشگ ءَ چہ بعد اے پیریں بلوک پاد کیت ءُ گوشگ ءَ لگیت، اے سجہیں گپ انو تو گوشتاں، اے سجہیں بکواساں۔ حقیقت ءَ مئے دنیا سیدھا ایں اور یک بلائیں ٹرے کچھوائے پشت ءِ سرا ایں۔ اے گپاں گوشگ ءَ چہ بعد سائنٹسٹ کم مسکرائینی اور پدا جواب دنت، گڑا شریں، کچھوا کجا ایں؟ پیریں بلوک گوشی، تو سک چالاک بنگا ئے۔ آ گوشی، اے سجہیں کچھوا ہاں، یکے دومی ءِ کچھواہانی سرا ہاں۔ ہمے پیما آخری کچھوا جو ہستے مئے دنیا ءِ سرا ایں۔ خیر، اے یک قصہ یا جو ہستے اے کتاب ءَ مان ءَ۔ نوں من ترا جست کنگ لوٹی، کیا تو بھی مننے، تو بھی اے بلیو کنے کہ اے مئے بلائیں دنیا یک کچھوائی پشت ءِ سرا ایں؟ یا کہ مئے ماتیزی وڑا، مئے ماتیزیاں یک قصہ مئے کرا جتا، ماتا مئے کرا گوشتا، مئے اے بلائیں دنیا یک بلائیں ٹرے گوکے کانٹانی سرا ایں۔ گوک وھدے کہ وتی کانٹا سرینی، وتی سرگا سرینی، گڑا مئے دنیا سری، زمین چنڈ بی، زلزلہ بی، آپت کاہاں۔ بوت کہ تو یک نہ یک قصہ ای مئے وڑا اشکتا۔ نوں شرے تو منا بگو، اے مئے دنیا چو بالے وڑا گول ایں یا کہ اے جو کاپی وڑا چو سیدھا ایں؟ اگاں تو یقین کنے مئے اے دنیا چو کاپی وڑا سیدھا ایں، مطلب فلیٹ ایں، گڑا من ترا گوشگ لوٹی تو تھنا نی ئے۔ برازیل ءَ 7% اور بلگیریا جو استے 8% پاپولیشن منی اے دنیا سیدھا ایں، فلیٹ ایں۔ ادا تک یک پی ایچ ڈی اسٹوڈنٹ ءَ ہم اے ثابت کنگ ءِ کوشش کتا کہ اے دنیا فلیٹ ایں، سیدھا ایں۔ مطلب ایک وانندہ مردم ہم اے وڑیں اسٹوپڈیں گپانی سرا یقین کناں۔ زیادہ تر مردم اے وڑیں گپانی سرا یقین کناں۔ ایشی مطلب نہ آ وانندہ نیاں، آ ان پڑھ آں، آ ایجوکیٹڈ آں اور لکھگ و وانگ ہم زاناں۔ ہمے پیما منی یک سنگتی ءَ گوشت، منا گوشی اے دنیا گول نہ ایں، سیدھا ایں۔ من گو چونیا سیدھا ایں؟ گوشی انچو سیدھا ایں۔ من آئی ءَ گوشت اے دنیا گول ایں۔ پروفاں بچار، انٹرنیٹ ءَ برو بچار، ترا سجہیں پروف ملنا جو استے اے دنیا چونیا گول ایں، کجا بنتا، چونیا بنتا۔ حالانکہ اے سنگت ءَ من وتی جست کو، اے یونیورسٹی لیول ءِ اسٹوڈنٹ یا۔ مرچیگی زمانگ ءَ انٹرنیٹ استی، ایروپلین استی، جہاز استی، اسپیس شپ استی اور بازیں طریقہ استی، آیانی ذریعہ چی اے معلوم بی کہ اے دنیا مئے یک گولا ایں، یک گول ایں، مطلب گولیں دنیا ایں۔ مئے زمین حقیقت ءَ گول ایں، بلے دلچسپی گپ ایش ایں، مرچیگا چہ 1000 یا 2000 سال ساری مردم ہم زانتا کہ اے مئے دنیا گول ایں۔ جیسے کہ 350 بی سی اراؤنڈ ارسٹوٹل ءَ اے نوٹس کتا، جب ماہگر بی، زمین ءِ سائگ ماہ ءِ سرا جو استے یک راؤنڈی ءِ شیپ ءَ کیت ایں۔ ایشی مطلب ہمیشی آئی ءِ سائگ گول ایں، گڑا زمین ءِ جند ہم گول ایں۔ اور ساتھ ساتھ آئی ءَ اے ہم آبزرو کتا، آ جب دریا شتا گڑا گوشی دریا ءِ جب لانچ کاہاں دور دور ایں، گڑا آئی ءِ اولی حصہ اولی سر زانگ بی، پدا دومی حصہ ہمے پیما آخری ءَ لانچ ءِ جند زانگ بی۔ گڑا ایشی ءِ مطلب ہمیشی مئے دنیا کربڈ ایں، یعنی کہ راؤنڈ ایں۔ اگاں فلیٹ بوتی گڑا سیدھا ءَ چو اتکگ ات۔ نوں شر من شمارا وتی پروف ءَ دئیں۔ یلہ دیئے سائنس ءَ، یلہ دیئے انٹرنیٹ ءَ، یلہ دیئے دگہ کتاباں۔ من شمارا وتی چماں گوں، تئی چماں گوں من شمارا اے آبزرو کنائینی، اے شمارا پیش داریں کہ اے مئے دنیا حقیقت ءَ گول ایں، فلیٹ نہ ایں۔ اے گپ ءَ چہ بعد پدا تو وت ہم گوشے کہ واقعی اے مئے دنیا راؤنڈ ایں حقیقت ءَ۔ نوں شر شما یک کارے بکنے، اگاں شما اے ویڈیو لوگ ءِ توکا چارگا ئے، گڑا شما وھدے کہ انوں ڈن ءَ درکائے، گڑا شما ڈن ءَ بچارے، آسمان ءَ وتی سرا برز کنے بچارے، شمارا چی گندگ ءَ کیت؟ آسمان کیت۔ اگاں جمر ہستیں، گڑا وتی سرگ ءَ کمو جھل کن۔ سیدھا ءِ برابری ءَ بچار، مشرق، مغرب، کجام بھی سائیڈ ءَ بچار، ترا گندگ ءَ کیت اے جمر چو جھل ءَ روگا آں، یعنی کہ اے جمر چو جھل ءَ روگا آں، دومی سائیڈ ءَ کربڈ آں۔ اے جمر ءِ جند ترا راؤنڈ ءِ شکل ءَ گندگ ءَ کیت۔ نوں تو وت اے چیز ءَ بچار، ترا وت معلوم بی کہ اے مئے دنیا واقعی گول ایں۔ بلے سائنس گوشی مئے زمین گول ہم نہ ایں، ایکے وڑا ہم نہ ایں، بلکہ جیوڈ شکل ءَ ایں۔ جیوڈ جو ہستی انچیں شکلے جیسے کہ مئے سرگ، مئے سرگ حقیقت ءَ چون ایں؟ گول تو نہ ایں، مطلب یک جاگہ یا کھنڈ پیداک ایں، یک بالے جو ہستی توکی درتا کھنڈی اور یک جاگہ چستی، یک جاگہ جھل ایں، تو گڑا ایشی چی گوشے؟ گول تو نہ گوشے، بلکہ تو لون ٹائپ گوشے تے نا۔ اور شروع شروعات ءَ من شمارا یک گپے گوشت، من گوشت، مئے زمین اگاں گول ایں، گڑا ما شما پرچا نہ کپگا آنے؟ ویل، ایشی جواب ایں گریویٹی۔ مئے زمین ءِ توکا گریویٹی مان ایں۔ گریویٹی وجہ چہ ما شما نہ کپگا آنے۔ اور اے گریویٹی وجہ چہ اے بلائیں دریا ہم وتی جاگہ ءَ اوشتاتا۔ اگاں انوں گریویٹی مبی مئے دنیا ءِ توکا، گڑا ما شما یلہ بنے۔ مطلب ادا بچار، اے اسپیس ایں۔ اسپیس ءَ بچار مردم چو بال آں۔ پرچا بال آں؟ پرچا کہ اودا گریویٹی نیست۔ ما شما ہمے وجہ ءَ نہ کپگا آنے، پرچا کہ مئے زمین ءِ توکا گریویٹی است۔ ما شما گریویٹی وجہ چہ وتی زمین ءَ چہ لچتگاں۔ اگاں شما دگہ ہم ہمے وڑیں ویڈیوز لوٹے تو کمنٹ سیکشن ءَ مارا گوشت کت کنے۔ اگاں شما مزید ہمے وڑیں ویڈیوز لوٹے تو گڑا مئے چینل ءَ سبسکرائب بکنے اور کمنٹ سیکشن ءَ مارا بگوشے۔ تو ملنتے دگہ ہمے وڑیں ویڈیو یا، انوگی واسطہ گڈ بائے۔